یسن شمشیر من چھے زندگی موجود بچاوان ظلمس لیکن ظلم تسنیش کرا نابود نجد پٹ واپس یوان نجد پٹ واپس یوان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم قافل چھت حکمت مشور گو اس کرو آرام آرام مبارک ضرورت پہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم قافلن ترو آرام رسول اللہ صلی اللہ علیہ وسلم اترتو اکس کلس تل آرام تلوار مبارک ترو کلس اویزان دشمنوس ظاہر روزت یل آرام مبارک ترو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دشمناو چوری چوری تیم وج تلوار مگر تتہ اس معمول تتہ اس نندر ہتس حملہ کارن نندر ہتس حملہ کارن ام دشمنی اسلامن وزنو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل چشمان مبارک کھوجہ یمو وچ پنن تلوار مبارک دشمن سندس اتھس مس دشمن لوگون نی میم نو کمنی ون اے محمد صلی اللہ علیہ وسلم ون کس بچائی میان وار نش ون کس بچائی میان حمل نش فرمونیس اللہ مش چان حمل نش کافی تو شافی پروردگار چھ توکل چ سپر لیٹیو ڈگری یہ گھس نا ثت میں حاصل یہ انبیاء علیہم الصلوۃ فرمو اللہ مے چان حمل نش بچاون وول پروردگار لفظ اللہ زبان مبارکس پیٹ یہ چوستان دشمن وستھر تو تلوار پہ پتھر تلوار مبارک پنس دست مبارکس اندر رسول اللہ اکبر لگا ست کردار مبارکس اللہ لگا سد اخلاق مبارکاس ود مسوری دنیا پائے مبارک چی گرد وندت اللہ اکبر یل تلوار مبارک رٹک پنس دست مبارک سندر قافل کرک بیدار یل قافل کرک بیدار فرموک دیو نظر گبرو یہ دشمن آیا حمل کرنے مگر بو بچو اس رب کائنات ون آئی تلوار مینس دست مبارکس اندر ونو کیا کرو دشمن تمو جکائی پنہ گردن مبارک تم کرن پن زٹھس برہ کن کات یہ حض تہد فیصلہ یا رسول اللہ یہ حض تہد فیصلہ یا رسول اللہ سمعنا و اتانا سمعنا و اتانا یہ تو ونو تہ قبول یہ تو ونو فرمو خمس دشمن شو آزاد کر معافی دیول محمد رسول اللہ دشمنن دو بظاہر کر تھس آزاد مگر عمر سن بنو تھس فدا ات شہید یا رسول اللہ ناز کوت گسی دربار تروس کوت گسی اخلاق مبارک وچت اعلان چس کرن اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد عبده و رسوله سلاماتاس یسن شمشیر من چھے زندگی موجود بچاوان ظلمس لیکن ظلم تسنیش کرا نابود فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ شان مبارک پہ وار وار وار